الفاسقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس، اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله جل وعلا، وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، وبعد. منی دوست و عزیزاں، من درستاں چہ پیسر اللہ سبحانہ و تعالی شکر ءَ گراں کہ مارا و شمارا توفیق داتگی اے مبارکیں جاگہ ءَ، اللہ مسیت ءَ اے اجتماعی کتہ ما اللہ واسطہ سبحانہ و تعالی۔ مرچیگیں موضوع منی دوستاں کہ ما آئی لوٹاں ابر بکناں، آ یک سکیں ضروری ایں، یک سکیں مہمیں موضوعے کہ سرحال گشنتی۔ اے موضوع منی دوستاں کہ ما اختیار کتا مرچی آئی بارہ ابر بکناں، النفاق، نفاق، منافقی۔ منافقی چی اے؟ و کیا منافق گوشگ بیتیں؟ چیا منی دوستاں، منافقی چونہ دو قسماں۔ یکی گوشنتے النفاق العملی، یکی گوشنتے النفاق الاعتقادی۔ یکی اولی نفاق کہ آئی گوشگ بی، ما اگہ بلوچی بگوشیں، آ کسانکی نفاقی۔ کجامی؟ ہمے کدی کدی مردم نبی صلی اللہ علیہ وسلم صفات گوشتگاں، اے منافقانی ہمے کہ عملی، ہمے کارانی کہ توکا کہ تی مردم عمل توکا کہ، اعتقاد توکا نہیں، مردم عمل توکا کہ، گوشنتے النفاق العملی، بزاں مردم آئی عملان توکا کہ، مثلا اذا وعد اخلف، اگاں وعدہ کن، وعدہ خلاف کن، اے منافقان صفاتیں۔ و اذا حدث کذب، اگاں ابر کن دروگ بندی، اے منافقان صفاتاں۔ و اذا اؤتمن خان، اگاں تو امانت دا، امانت خیانت کن، اے منافقان صفاتاں۔ منی دوستاں، ایشی ما نہ لوٹیں ابر کنے، ایشی مرچی یک کرا کنے، ایشی چی دگہ سکیں مسترین مزنین ہا، ہمائی ما لوٹیں بزانے۔ آئی گوشنتے النفاق الاعتقادی، ادا دل توکا منافقیں۔ ظاہر منافق نہیں، دل توکا منافقیں۔ منافق منی دوستاں، ایشی اعتقادی گوشنتے، آئی عقیدہ توکا نفاق۔ اے کئی منی دوستاں منافق؟ منافق ہما ہیں کہ وتی ظاہری اسلام ظاہری کنتے، بلے دل توکا وتی اسلام نہ لوٹی۔ ما ہمشی لوٹیں مرچی بزانے۔ اے کئی؟ چوشیں مردم ہستیں اگہ انا؟ اشانی صفات چیا؟ چی ڈولا ما اشی بزانے؟ چی ڈولا ما اشی وتر بچاریں اے مردمان چی؟ اشانی خطورت چیا مئے مسلمانانی سرا؟ اے چیز مرچی منی دوستاں ابر بکنی۔ چیا ما آخری اے وقتاں گندگے آں کہ مئے بلوچانی توکا اے چیز باز بئے گئیں۔ مئے بلوچانی توکا اے چیز باز بئے گئیں۔ من لوٹاں اے چیزا شما درو ما بلوچ بزانیں کہ اشانی حقیقت چی ایں۔ ظاہری اسلام ایں، مسلمان گوشنتے ما، مسلمان ما، مسلمانی چوک ایں، بلکہ انچیں ہستیں مسیتاں ہوں تو گندئی اے، بلکہ انچیں ہستیں آیات ہوں تی دیما تلاوت کنتے۔ مرچی منی دوستاں، ما لوٹیں اش چیزا بزانیں۔ چیا منافق بس نبی صلی اللہ علیہ وسلم دورہ بیتگاں، ختم بیتا، خلاص بیتا، اگاں دنیگا ہستاں؟ مئے توکا۔ منی دوستاں، چی ڈولا منافقی در اتکا؟ چی ڈولا منافق اتکگا؟ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ اللہ سبحانہ و تعالی پیغمبری آئی ءَ دا، انچو کہ شما زانے، آ مکہ ءَ نشتگا، مکہ مکرمہ ءَ نشتگا نبی صلی اللہ علیہ وسلم، اللہ سبحانہ و تعالی آئی ءَ پیغمبری دا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم وتی قوم دعوت داتا، قریش عرب، قریش عربانی سردار اتاں، مکہ ءِ نندوک اتاں و کافر اتاں و مشرک اتاں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ دعوت داتاں۔ مکہ ءِ توکا مردم دو قسمہ بیتاں، یا کہ آ کافراں، پورا ظاہری گوشتے من کافری آں، من دین ءَ قبول نہ کناں۔ و ہمے گیشتر مردم ہمے ڈول اتاں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دعوت قبول نہ کتے، قریش کافراں۔ و دومی قسم آیاں کہ مسلمانی قبول کو، کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیغمبری قبول کو، مسلمان بیتاں، گڑا آ پکائی مسلمان اتاں۔ آیانی ایمان ہنچو مضبوط کوہانی ڈولا، آیاں ہچ نہ سرینتاں۔ چیا آ دین اسلام ءَ پترتاں پہ یقین، پہ عقیدہ، زانت کہ دین ہمشی۔ پیغمبر واقعی اللہ سبحانہ و تعالی دیم داتا۔ گڑا مردم منی دوستاں مکہ ءِ توکا چوئی قسم اتاں؟ چنچو؟ دو۔ یکی کافراں، ظاہریں کافر، ڈنا و توکا، ڈنا بزاں و دل توکا، یا کہ پکائیں مسلمان اتاں، دگہ سئے قسم نیستا۔ نبی صلی اللہ علیہ وسلم منی دوستاں 3 سال، 13 سالا مکہ ءِ توکا دعوت دات۔ داں کہ 13می سالا رند اللہ سبحانہ و تعالی امر دا کہ ہجرت بکن، برو کجا؟ کجا برو؟ مدینہ ءَ۔ درت نبی صلی اللہ علیہ وسلم ہجرت کتی چہ مکہ ءَ شو مدینہ ءَ۔ مدینہ ءَ مسلمان گیشتر تاں۔ مدینہ ءَ منی دوستاں دو قبیلہ ہستہ مزنیں۔ عربانی قبیلہ دو، یکے الاوس، یکے الخزرج۔ اے دوئیں مزنیں قبیلہ تاں مدینہ ءِ توکا، اشاں گیشترا نبی صلی اللہ علیہ وسلم ءِ دعوت قبول کو۔ گوشتے مکہ ءِ مردم، تئی مردم ترا نزیر انت، تئی گوما نہ اوشتا، تو بیا مئے کرا۔ مئے ملک ءَ بیا، ما تئی دین قبول کتا، ما تئی پیغمبری قبول کتا۔ گڑا ہمشی نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہجرہ کنتیں، روتیں مدینہ ءَ۔ دومی سال ءَ منی دوستاں ہجرہ ءِ، ہجرہ ءِ مطلب ہمشی ملکا چی درا دگہ ملکی ءَ شو۔ کافرانی ملکا درا مسلمان ملکا روگ۔ نبی صلی اللہ علیہ وسلم دومی سال ءَ کافران گوں یک جنگی بیت، درستاں چی مستریں جنگ۔ آئی نام الفرقان۔ اللہ آئی جنگ نام کو الفرقان۔ او جنگ منی دوستاں غزوت بدر ایں۔ غزوت بدر اولی جنگ نبی صلی اللہ علیہ وسلم مسلمانانی گوں کافراں بیتیں۔ منی دوستاں، ادا کافر مسلمانانی تعداد کم ءَ، 314 مردم باں تقریباً مسلمان، نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوں صحابہ ءَ، و کافر 1000 مردم بنتیں۔ من نہ لوٹیں اشی بازیں تفصیلاً ذکر بکناں، گڑا اللہ سبحانہ و تعالی منی دوستاں ادا کافراں شکست داں و نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوں صحابہ فتح دنتے۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی ای جنگ نام کو الفرقان۔ فرقان بزاں اللہ سبحانہ و تعالی باطل بھی ظاہر کو، حق بھی ظاہر کو۔ درستانی واسطہ ظاہر بھی کہ کئے حق سرائیں، کئے باطل سرائیں۔ ہمے واسطہ الفرقان اشی نام بھی جنگ ہے۔ غزوت بدر ایں۔ دومی سال بیتا ہجرہ۔ منی دوستاں، لہتے مردم مدینہ توکا دنیگا کافر اتاں، اسلام قبول نہ کتگتے مدینہ ءَ، دنیگا کافر اتاں۔ آ انتظار اتاں کہ اے کدی بھی شکست وراں۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ گوں درتکاں بدر جنگا، اے انتظار اتاں۔ ہمیشہ کہ اسلام دنیگا قبول نہ کتگ، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ گوں شکست وراں۔ بلے وہدے کہ اشاں دی کہ اللہ سبحانہ و تعالی نبی ءَ گوں صحابیاں فتح دا، کامیاب بیتاں و کافراں شکست وا، اشاں زانت کہ اے دین کامیاب بیتے۔ اے دین اللہ کامیاب کنگے، اے کامیابی دین، اے کامیاب بی۔ گڑا نی چے کتے؟ اسلام ءَ داخل بیتاں گوں وتی زبان ءَ، بلے دل توکا آئینی کفر ہستا۔ دل توکا آیانی کفر ہستا، اسلام داخل بیتن چیا؟ ترسا کہ دین اسلام کامیابی دین ایشن ظاہر بیگیں۔ اللہ مستریں کافران کہ قریش تا اللہ شکست داتا۔ گڑا مارا دین اسلام پترگی پہ زبان ء، دل توکا انا۔ ہمے ٹیمبا منی دوستاں منافق درتکاں۔ ہمیشہ منافق گوشگ بیتے کہ آ ظاہری ء اسلام ظاہری کناں، ما مسلمانیں، ہو مارا دین قبول لیں، مارا محمد پیغمبری قبول لیں، بلے آ دل توکا دین دشمناں۔ اشان چی درستاں چی مستریں منی دوستاں منافق کہ مدینہ توکا، آئی نام عبداللہ ابن ابی ابن سلول۔ عبداللہ ابن ابی ابن سلول منی دوستاں چہ قبیلہ خزرج، آ قبیلہ خزرج چی عبداللہ ابن ابی ابن سلول۔ نبی صلی اللہ علیہ وسلم آئیگا چی پیسر، در آئیگا مکہ پیسر مدینہ آئیگا، اے دوئیں قبیلہ چونایا دشمن بیتگا، مدام جنگ بیتگا، اوس و خزرج۔ بلے اے ٹیما وت ما وتا اتفاق بیتا، تعاون بیتا، گوشتے اے جنگا ما ہلاس کنیں، بیائے ما شما دوئیں قبیلہ یک وت سربراہی، یک سرداری وتی است اختیار کنیں، آئی چیرا، دست چیرا ببیں ما۔ اے درنگا کدی منی دوستاں اسلام پیسر آیاں اختیار کتگا کئے؟ اختیار کتگے تے ہمیں منافقان مستر عبداللہ ابن ابی ابن سلول۔ آ کل بلوچانگا آ تیاری کنگا تا آئی پاگے بی کہ ہمیشکا پاگا ما سرے بدے کہ اے دوئیں قبیلہ مستریں۔ لیکن وہدی کہ نبی صلی اللہ علیہ وسلم اتک، دین اسلام ای دوئیں قبیلہ داخل بیتا، گڑا یلو کتے عبداللہ ابن ابی ابن سلول۔ گڑا ہمیں واسطہ منی دوستاں وتی دل توکا یک نبی صلی اللہ علیہ وسلم واسطہ دشمنی ایر کو، یک کینگی ایر کو۔ چیا گوشتے من لوٹتا سردار بباں اے دوئیں قبیلہ یعنی۔ محمد اتکا منی سرداری برتا۔ گڑا منی دوستاں اے سردارانی مستر بیتیں عبداللہ ابن ابی ابن سلول۔ درستیں منافقانی مستر بی۔ درستاں چی مستریں منافق ہمیں بیتیں۔ جہاد ء در اتکا نبی صلی اللہ علیہ وسلم گما جہادی کتا۔ نماز ء اتکا ہوں نمازی کتا نبی صلی اللہ علیہ وسلم گما۔ بلے ہمینچو آئی کوشش بیتا کہ چی ڈولا نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ شکست بورنتے۔